السلام علیکم ورحمۃ اللہ۔ گلیں چاروکاں، مئے سفر دیم پہ بحرین ءِ نیمگا ایں۔ ما چہ مدینہ ءَ اتکگیں داں خبرا۔ اے خبرا شما گندگا اے، اے یک پہلے کہ دریا ءِ سربرا بستہ، چیرا دریا سربرا پہل۔ اے جسر ملک فہد ایں۔ ادا ہما مردم کہ مقیم آں، آہانی ویزا ادا ٹپا لگاں و ہما کہ مواطن آں، آہانی تفتیش بی، آہانا چارنت و پدا دیم پہ بحرین ءِ نیمگا اجازت دیاں۔ اولی کہ استیں کسٹم ایں، دومی پدا جوازات سعودی ایں، ایشی کہ شما گندگا اے۔ سیمی نمبر ءَ پدا بحرین ءِ جوازات کیتیں، پدا کسٹم کیتیں، جمرک، جمارک ءَ چہ پد گڑا مردم بحرین ءِ توکا بزاں داخل ایں۔ برے برے رش کش بی، بلے زیادہ کہ باز رش کش نہ ایں۔ مردم چو زوت فارغ بی، زوت آئی ءِ ویزا ادا ٹپا لگی۔ و چونائی ءَ دول تعاون الخلیجی کہ ہستیں، مقیم ہرچ ملک ءِ توکا، خلیجی ءِ توکا مقیم ایں، آئی ءِ ویزا آسانی سرا لگی۔ آ ڈنی ملک ءَ، مثلاً ادا سعودیہ یا کہ بحرین ءَ یا کہ عمان ءَ، امارات ءَ آتکہ پہ کارا مقیم ایں، آئی ءِ کفیل آئی ءِ اجازت ءَ بدن، گڑا آ دومی خلیجی ملک ءِ توکا داخل بوت کن، آئی ءِ ویزا لگی گوں آسانی گوما۔ اے شما گندگا اے، اے بحرین ءِ جوازات۔ یعنی مقیم ءَ ویزا رسی، مقیم کفیل ءِ اجازت ءَ گوں دومی خلیجی ملک ءَ داخل بوت کن گوں آسانی گوں۔ ما ادا بحرین ءِ توکا سر بوتگیں ہنو۔ بحرین ءِ تر و تاب ءَ مختلفیں جاگہاں گردگ و چکرگ ءِ موقع رسے و اے کرنیش ایں جاگہ ءِ نام۔ تو ادا مختلفیں مردم کایاں اے جاگہ چاراں۔ چوناہا بحرین کسانیں ملکے، باز ڈولدار و شوداریں و لوکیشنی سک وشیں، کسانیں ملکے و چوناہا بلوچ ادا بازاں، بلوچیت ہستیں، بلوچاں وتی دود و ربیدگ داشتہ، آہانی کلچر، آہانی نند و گند، آہانی دیوان و مجلس، ہما کوہنیں بلوچیت ءِ یاد ءَ تازہ کن۔ و چوناہا بلوچانی مزنیں تعدادی ءِ کچ و کساس ءَ ادا مردم ہستاں۔ نوں ما روگا ایں لہتیں مساجدانی نیمگا کہ بحرین ءِ تہا باز معروف و مشہور اَنت، چہانی تہا یکے کہ ہستیں مسجد فاتح۔ مسجد فاتح ءَ پمیشا مسجد فاتح گوشنت کہ اے احمد، ہما کہ بحرینی فتح کتا، ہمائی ءِ ناما منسوب ایں، احمدی ناما کہ آئی بحرین فتح کتا، پمیشا اشی ءَ مسجد فاتح گوشاں۔ شما گندگا اے راستیں نیمگا ما انشاءاللہ سر بی شمارا ندارگے پیش داریں مسجد فاتح ءِ گا۔ اے مسجد کہ شما گندگا اے، اے مسجد بحرین ءِ امیر عیسیٰ بن سلمان آل خلیفہ کہ ہستیں، اشی ءِ ابتدا بندوکیں کہ ہمائی دست مبارک ءَ چہ اے مسجد کہ ہستیں بنائینگ بوتا، عیسیٰ بن سلمان آل خلیفہ۔ 1987 ءَ اے مسجد بندگ بوتا، 1987 ءَ۔ اے مسجد ءِ تہا شما گندگا اے، چونائی ءَ یک بلاہیں مسجد بحرین ءِ توکا، چہ بلاہیں مساجدانی تہا یکے، جامع مسجدے۔ اشی توکا یک لائبریری ہم موجود ایں۔ مرکز احمد الفاتح الاسلامی۔ اے مسیت ءِ نقشہ ات۔ اے مسیت ءِ ڈن ایں۔ ڈنی نیمگ مسیت ءِ چو باز مزن نہ ایں، بلے پدا ہوں جوڑ ایں۔ اے مسجد الخمیس ایں، بحرین ءِ اولی مسیت ایں۔ ہنچو گوشن کہ خلیفہ عمر بن عبدالعزیز ءِ زمانگ ءَ دورہ ایشی ءِ ابتدا کنگ بوتہ، بندگ بوتہ۔ ایشی توکا ہما تاریخی چیز ہستاں، تنگہ حکومت ہما پیما اشتگاں۔ ہنچو کہ لہتیں قبر ہستاں، قبر مسیت ءِ تہا نہ، بلکہ ڈن ءَ۔ آ دور ءَ قدیم ءَ، آ زمانگ ءَ مسیت سکیں کسانیں بوتگاں۔ شیں اے قبراں شما گندگ ءَ ئے، مسیت آ کرا ایں۔ او مسیت سک کوہنیں، او مسیت ءِ کشا یک گارے ہوں ہا کنڈے، ہما پیما حکومت ءَ اشتہ۔ دیما مسیت ءَ شمارا پیش داریں۔ مسیت شیں۔ اے مسیت ءِ توکا لہتیں ربد ہما کوہنیں دورا کہ بستگ انت، کاپر ءِ شکلا و نمونہ یا کہ چیرا مردماں نماز کتا تاکہ گرمی ءَ مردم بہ بچی، پرچہ کہ مسیت ءِ توک کسان بوتا و ہمے ہم تنگیا حکومت ءَ اشتگ ہما وڑا۔ اے ہما کنڈ ایں، اے ہدا بزاں چی واسطہ اے کنڈ و اے گار چی واسطہ جتگ۔ اے شما گندگا ایشیں انچو کہ مردم پتری اے مسیت ءِ تہا۔ چدا کہ پتر ایشاں اے چو ٹل نمونہ ایں تقریباً۔ ایشاں آ دور زمانگ ءَ مردماں کرزے یا کہ دگہ چادرے چیزے ہمشانی سرا ایر کتگ، چیرا نماز ونتا، ہمے احتمال بوت کن۔ دگہ مسیتانی تہا چوشیں چیزے ضرورت نہ ایں۔ او اے مسیت ءِ جند تو ہوا ہنو ایشیں کہ نماز بوگا نہ ایں، ہما تاریخی طور پر اشتہ نہ کروتکا، تاکہ چاروک بیاینت و اشیا بچارنت، آہانا ہما کوہنیں دور یات زمانگ یات بیت۔ مئے و اشیں کہ علاقہانی توکا ما ہمے دور تہا گوزگا ایں کہ مئے تنگیا مسیت کہ استاں ما ربداں۔ نوں ما روگا ایں دیم پہ بلوچ کلب بحرین ءِ نیمگا۔ بلوچ کلب یک کلبے کہ بلوچانی ایں۔ پلیں زامران سیدانی، پنجگور زیملیں الہانی، وشیں پروم مئے کوشانی، دشت ءِ تلار ءَ شیرانی، گنجیں گوادر زیدانی، پسنی ءِ جڈی یاتانی، ڈیرہ بگٹی ءُ بولانا، تونسہ کراچی ءُ زاہدانا، بستگ جمبراں ہورانی، بیا کہ کیچ مئے ارواہیں۔ مرچی یک مشاعرہ ایر ءَ بلوچ کلب بحرین ءَ کہ اے مشاعرہ ءِ تہا شاعراں وتی شعر کہ استیں ونتاں و پروگرام کہ استیں ابتدا بو مغرب ءَ تا عشاء حال ءَ۔ تو اے یک بلوچ کلب کہ استیں یک پلیٹ فارمے، بلوچانی اتفاق و اتحاد یک بلاہیں جاگہے۔ بحرین ءِ بلوچ گیشتر یکے دومی ءَ زاناں، آئی ءِ وجہ و سبب ہمے کلب ایں۔ آہانی پجار یکے دومی ءِ گوما ہمے کلب ءِ برکت ءَ بی۔ مردم اے گوشت کن کہ بلوچ کلب اتفاق و اتحاد ءِ یک پلیٹ فارمے۔ بحرین ءِ بلوچ پمشا یکے دومی ءَ زیادہ پجاہ کارنت و جاہ کارنت۔ و ادا گیشتر بلوچاں وتی بلوچی دود ربیدگ و رسم و رواج ہم داشتہ، یک جوانیں وڑیا و شریں وڑیا۔ اللہ اش مدام ہست و سلامت بکنہ۔ پلگار و پاک و صاف بکن۔ بوتا منی دستا ردی۔ معاف کا گناہگار من تئی۔ اللہ منی مولا منی۔ معاف کا گناہگار من تئی۔ اللہ منی مولا منی۔ معاف کا گناہگار من تئی۔ رمضان روچا یل کتا۔ شیطان چما گل کتا۔ دل گران کتا پاکیں ہدا۔ ارساں منی چو شل کتا۔ ہچی نزاں شر و بدی۔ نوں پدا دیم پہ سعودی عرب ءِ نیمگ ءَ ما وتی سفر بندات کتہ و تقریباً دمام چدا چہ بحرین ءَ 1 گھنٹے راہ بی، پدا چہ دمام ءَ تا مدینہ ءَ 14، 15 گھنٹہ بس ءِ سرا لگی۔ ہنوں ما دمام ءَ اتکگ، ادا سر بوتگیں۔ چمدا چہ بحرین ءِ سفر ہلاس بو۔ سلامت باتت۔